شکر خدا آیس کن مسا مسا وات ڈیرس پہ اوہ اوہ مہ پھٹ کمبر زنگن گیم گاڑ واشی چھم نیرا نی جوم چھے کام دور بہ ختم گیس ویسے خلیل صبن ڈیر کورمت اصل نہ یہ توتہ ٹھیک ٹھاک یہ مے بوزمت خلقن نش تم توتہ ڈیر ٹھیک بہ تراوے ون آرام مہن کمرے دران کھڑا نشس بہ زنگن پہ دران ثر کام شائز تجات ثی دی یہ پھش اور یور بہ تراوے تیت کال آرام پتہ یل بہ وتھے اد لاگو پتہ یم چیز ویز ممی جی یت گاڑ من ثسک تھی گاڑ من ثس بہت تہل تھوکو کمبر مے پھوٹ نا کمبر تہل گئی و زنگن گاڑ میانن زنگن گئی نا گاڑ تہل شنگو بہ شونگ نا بہ کت دمے ڈون پھش صبحس وچھن یتھی ما آس کا زنیا ونیا روپی ہاتھ دموس تمسی داناو ڈون پھش بہ آسا جوم ڈون بہت کڑ واش میتے تھوکمت سفر ست گاش بہ کس اس جوم یوا بار بار بہت آز گڈنچ لٹ آس ما کیا زن گو مے زن ترو آرام پتہ وتھو اتی کرو ماجہ کور زی اکوٹے رلتھ ملت ون اس یت تہ لاگن تو تو ہت مے ہوں ہاں ات ونا ہش تہ تھزی نوش تہ تھزی دیگ دزی والہ کس نی چھکے مے ست مان کران چھک رات نی بہس تروٹ ورش ٹے کیا گوی بہ کر تھوڑا آرام ہو ون آئے ٹے میون آرام یت ضرور نبا نیر بہ گاس بہ شونگ بہ ترا بہ چی آرام ول بہ دم پھش پانے پہ ترا بہ آرام نیر یل ٹے ییز تھچک نیر شونگ چ بہ کر لگے سوری پانے مے گئی تسلیح مے گئی فرق گوڈ چھ مے تران سمجھی تہ اچہ نوشہ کور کمہ ست چھو تھکان یل بہ چانہ وانسہ اسس نا مے باسان جامہ کھو دور اس جنگل آسان تھی ونس اس کھسان پیدل تورہ اسس والا سہ زین گڑ برابر دزہ پھل گام تم ست نی لگہ ونکن چہ کور نشو کلس پیٹھے تلن کی تو نشو اتھس پیٹھے تلن کی مے چھن تران سمجھی کت شاہی گاڑ مز آیک ٹھ یور چھک مے یت ونان بہ تھچس نی کمہ ست ثی گھک مے اور یونی ونی ممی جی وت تھوت ول اس مکلاو کام پتہ نیرو نیبر کن اد لگے مے چھوڑ اور ون بستر ٹے چھوڑک مے گوڑ ممی جی تھیو ون ون دت وت سٹھا لیکچر نیر ترائی تے آرام بہ کر واری سوری پانے تہ یتھے نندر وتھو یت آس اصل پٹھ سیٹنگ کرت گھ ترائی تے آرام نی چنسی بلائے مے نی چھ آرام وارام تراون کی یہ مول کت گوی تلے امس کر تو آلو بازر گھا چائے پیال زن چمہو گڈ ونس وتی تلو کیہ ما چھ تلن یور گھت لگہ ضرورت دپن تت چھ بنا سورے نی تلے آلو کرس بہ وچھا اس کیا چھ بازر انناون چائے دامے چمہو مہ کورن کل دود ژ کت بنا ہم ات چائے چمے چھ خیال ون دی ہم کاڑ کڑس یت سوئی چم ممی جی مے چھن پائی سہ کت گو ڈیڈی جان ول بہ وچھ کت چھ گومت ترائی تہ تیت کال آرام کیہ چھن پتہ کیا زن گو چائے بنان زد نہ گھنٹہ اوڑ علاو تم ست گژھا کیا رکیو تہ بہ وچھن سہ کت چھ نہ لگے سانی ژ پھٹک پھٹ ژھڑ ات دی نیبر کن نظر مگر یہ نئی راوک اوڑ نہ نیر ژ زیادہ دور کی ژ وچھ کت چھ دپس یہ چھے کرا آلو امس ون یہ وچھ کیا چھے ونان نیر جلدی تھو گڈنم چیز ژ پتھر تلت ژے لسل بیتر اتھس کت نیر گوڈ مول انی ژھڑ پھٹو پھٹ بہ چھس یتھی بہ نئی تراون کل ول کی مہ آئی چائے ٹیٹھ وار نتے کر شوٹھس کل دود اچھا ممی جی کیا چھن پرواے بہو تہ یتھن ول بہ دم نیبر کن نظر بانن ڈیڑ جان اوڑ کیا چھن پرواے نو چتھے تھکس تیرن ہند پٹ بھرت پھاٹکس پان دچ ٹھپ نو ونے اس یور واتنے ات کس رشتہ دار اس ژے نیبر یمس ست ژ دربار ژٹنہ گویو نو ژے کیا بنی گھر تہ آس رکان زا گھر تہ چھ یہے عادت نشک زا گھر بہان تہ نہ کی یت تہ لوگتھم نژن ما گھر اسن کانہہ سوزان نادس یت کت ژھاڑت بہ ژ بہ زان نہ یت کانہہ اس لیے آس بہان گھر یت تہ چھ ضرورت پیوان کی اس کمس ونو یت کتہ آسا مے چھنہ دوس یت دوپ مے نا یمس یہ کمرہ ہوت تمسی نش گیاوس تمسی ست اوسس کتھا باتھا کرن مے دوپ خبر تہ مہ ترایو کل حالا اوے گیاوس تمسی نشن مے دوپ تمس تہ ہم خبرہ وبرا نو کسو دوس
تتک دوس نو اس آمت دور پٹ ونکس پزہ یمنی اور یون خبر ہن نو بی پزہ چائے اس ونکس اور انن یمن چھوڑ دور کھلو سان سڑ کیا گوس ثن سہ بلائے یمن چھن ونان دوس یم چھ والا وقتس پٹ پوس چ کر تہ کام نیر بازر گس تہ آکھن تہ دود لفاف کھنڈ بی کر تہ کام بی وچھ تہ ژوٹ بی تہ وچھ کینگ مشی انن امس پریش شائستہ جانس چائے دم زن بناو کلہ پھٹ پہ تراو ہو یم کل کن جائے نیر اس دتہ یم چیز انت اس چمہ چائے نیر بی اس گر دڑان یت کہ موہنی چھ مے سوت ٹوڑ پت پرس بہ تم نئی بتی اوسس تی سوچن بہن امس دوستس خبرا وبرا تم پت گس بہ بازر ان بہ مسال وسال دود ود اوڑے اد چہ سوزت پتہ مے ناد ونی آوس بہ سیود یوڑ السلام علیکم وعلیکم السلام نمستے بیٹا آپ ٹھیک ہو اچھے سے گھر میں سب ٹھیک ہے یہ کہاں گئے آپ کے ڈیڈی جی آنٹی وہ باہر گئے دودھ لینے کے لیے سوری میں نے پہچانا نہیں آپ کون ہیں بیٹا ہم نے تو آپ سب کے لیے چائے بنائی تھی چلیے آئیے چائے پیے ہمارے گھر میں آپ تو ابھی آئے ہیں تھک گئے ہوں گے سفر سے چلیے یہ کہاں ہے آپ کی ساسو ماں جی آنٹی وہ بھی یہی پہ ہے آپ آئیے نا بیٹھیے چلیے اندر نہیں نہیں بیٹا گھر میں چائے میں نے گیس پہ لگا دی ہے تو گھر میں کوئی نہیں ہے نا اس لیے میں آپ کو بلانے آئی تھی کہ چلیے چائے پیے پہلے میں آپ کی ساسو ماں سے ملتی ہوں پھر چلتے ہیں بھابھی ٹھیک ہو اچھے سے ہو چلیے ہم نے آپ کے لیے زبردست چائے بنائی ہے چلیے آئیے چائے پیے ہمارے گھر پہ پھر آپ آرام سے کام کریے نہیں چکوس آستا ہے میں نہیں پرزناتا ہے کیا چائے چائے مانگتا ہے بھابھی میں خلیل صاحب کے دوست کی بیوی ہوں ہم نے چائے بنائی ہے آپ کے لیے گھر میں آپ ابھی دور سے آئے ہیں نا اسی لیے ہم نے بولا پہلے آپ ہمارے گھر پہ چائے پیے اس کے بعد آپ آرام سے بیٹھ کے ادھر کیا کرنا ہے وہ کریے اچھا اچھا سانہ خطر چائے بناتا ہے سہ گو واریاہ اصل گستا ہے ہم ابھی ترشوے آتا ہے ترشوے چائے چتا ہے چانہ گھر ہمارا دد پھٹ بچتا ہے چلو چلو ٹھیک چھ ہم آتا ہے سہ چلتا ہے ٹھیک ہے بھابھی ہم انتظار کر رہے ہیں آپ کا چائے پہ جلدی آئیے گا نہیں ٹھیک ہے سہ پکتا ہے سماوارس چن پھل زتراوتا ہے اس کو گریک انتا ہے خلیل بازر پٹ یتا ہے ہم ترشوے اکوٹے آتا ہے ورنہ پت خلیل اس کے سیت الگ چائے بنتا ہے اس کو دود پھٹ علاوہ خرچ گستا ہے چلو نہیں وشتھے نہیں وشتھے یہ بھاٹن کس لگ یہ وچ تازہ کوچ نہیں ایسے آسن اتھ وس مز استھما دتمت دورت اگر نہ بہ یہ جوم آس مے مدی ہے یوسی دورت وچ کس چھ کانزک تیر ہشے چھ نہیں لگ یا اردو کیا چھ یہ بولان کیا گوس متنے وچمس یور لحاظ کیا مے کور سیوت اردو ہوش ڈلس یہ گچ حیران خلیل صوبس کس زنان چھ دپان چھ مے چھو گھر تھم چائے بنائت پکہ کر امس مالس فون دپس ول ان ثوچہ زن گھر ان اور انک اتس کت پت پین اس تم کھن دپس ول تم تھو گھر ول اکوٹے گھو اس مچ پتہ کت مکانس مچ اچن چائے چین نمو گڑ یہند پتہ وچھو یت کیا کرو بلکہ شام کس بت پھلس تہ پرسک تی تل کت چھس اتس رن نہیں ممی جی کیا گھو اسے اورے آمت اسے لسہ ست گمت گرن اسے لتن اسے پھک گان دن یتھے کن کت گھو اہن اہند پرسن ست کیا گو امس اس بچار پرسن ٹیڑ جانس دوست سن زنان تمیک مطلب ما گو اسے اور تو یت نیرو چائے چین گڑ کر سرانا وانا یت تہ سنبھال ہو پتہ اگر کن دہ گھو تہ اور چائے پہ بتس پہ پتہ اس سہل ون سورے اسے مچ گمت لسس ترے ترے آنچہ پیٹ اس کت گھو اور نائ ونکس نے گھس نا جان اتے کورنا یا بچہ پرا کیا چھ کشی لچھ کرن بات نیر دی ام ٹشو پیپر ست پھش بتھس پاک گھو مے چھ چائے ٹیٹھ آمس نت گھو بہ بہو تہ مال پتھر زیتی امے آس زبردست چائے بناون نہ یم چھ بنا چائے بڑ زبردست ہتے وائے مے اس کشیر سہ لکچارس مز سہ فرینڈ سہ کیا چائے اسم بناوان مے چھ یوان امس مز سوے اتھ بہ چمے چائے آز واریاہ وہ اہند اتھ پائک سا اگر یون چھ تہ پک
چھونے یون تل ژٕ مل ییٚتہِ تہٕ بہٕ گژھے اچھا ممی جی ٹھیٖک چھُ پٔکِو أژِو تیٚلہِ باتھ روٗم اتھ بٕتھِس دِیو پھش وش بیٚیہِ دِیو کلس بدل ڈُپٹہٕ بہٕ تہِ دِمہٕ یتھ پانس یتھ گردِ پانس پھشا وشا بیٚیہِ چھل بہٕ بُتھ تہِ اصل پٲٹھۍ بیٚیہِ دِمہٕ بہٕ تہِ بدل شال کلس ادٕ گژھو رُکِو وۄنۍ دہ منٹ